عز السلام تقبلوا فنونا مكتال تركوا زخركم تعذبتنا هم يتمسيون لما عرب حد نحسس عاد تستدلوا هجراون زيناتات حيزلكم قريبة زلقوا عديب عبدي المكتالكم بخبرنا عدومكم فلما أرس زينا بريزيدنت أمريكا دونالد ترامب نا بريزيدنت إسياس أفوركي ملغت سريدو منيستر فتحين مرحا قودنو زملكت نايكل التمعلتات عودة زتا بسمرة وديبو أبالات بيت صحفة بريزيدنتن منيستر فاينانس نهاقراو لمعتن ما أتتاون تفتات السلاسلام أبزيناتات وصعب بريزيدنت دونالد ترامب قبل الاتاو في رياض كندا وسينو تنحى قرط ناب 35 ميتاويت كب الوسينو رواندا ديمقراطية ريبابليك كونغون ناي فلما أخيبا حبراو تقضاطاري كوميتي أكايدن روسيا أمريكان مدى هو زكايدو متحبار كغتصل تسمامعين زرزر زينا مبل 47 بريزيدنت حبرات منكستات أمريكا دونالد ترامب أبكن عنان مكبار انتسرته هنات زمدنا مس إيرتران معبال زلو دلونت زرقاقت ملغتي نا بريزيدنت إسياس سديدو تحستو نايت ملغتي يسعب بريزيدنت حبرات منكستات أمريكا دونالد ترامب نا بريزيدنت إسياس أفوركي ملغت سديدو أبتي بسالس حمل السديدو ملغتي بريزيدنت ترامب مبل 47 بريزيدنت حبرات منكستات أمريكا خوينو بممراتو بريزيدنت إسياس أفوركي نزل أخلو نا يوهانا ملغت دحر من مسقان بعلم درجة من محضار بايدن نزبلا شو زمدناتات من معراي يسرح كمزلو قليسو بريزيدنت ترامب سعيبو أبقن عنان مكبارن استسرته أبقرن أفريقان كيح بحرن دما عدلات من محياش سلامن بلسقنان زعزز هناتي زمدنا مس إيرتران من معبال زلو دلون تارقاقيسو بريزيدنت إسياس أفوركي أبور حدار كل تشحن 24 أبستخايده بريزيدنتاو مريتش حبرات منقستات أمريكا مبل 47 بريزيدنت خوينو نابستمرسي دونالد ترامب أبستر دمالقتي أبزي تزفو هموتن تاريخاو ملسوتن بسم منقستن هزبن إيرترا كمون بسمي يوهانا كبل افتو دحر مبال زلنا يجزي اهقراو السلام لعلزو خون كال اوان ازيو اقداس خوينو كم زلو بمتقاس ابزي وسانو قدايزي زلو وقلص مرقصن متقبار سناي منيات قليس اللو بريزيدنت إسياس سعيبو ممراز بريزيدنت ترامب أبهانات زندناتاتن متحقازن إيرتران حبرات منقصات أمريكان حدش معراف كم زغفت زلو صنوع عملت مقلاسو الزكاريو منيستر فتحي تمالن قدم تمالن أبسمران مرحا قدنو زملكت عودة زته وديبو مزعبازن استدالو تبتاب ميكائيل حدقو أوربايو منيستري فتحين مرحا قدنا نايتي منيستري زملكت عودة زته ب30 حدن حملة أبسمرا وديبو أبتي أبالات منيستر فتحي وكالتي منيستر تاتن كالوتا كالات منقسن زته صادفو عودة زته منيستر فتحي فوزي هاشم ندحر بايتان مسرتاو حسابن ناي زمرحا قدنا بمنصر هاقراو قدامنتاتن تمكرو منيستر فتحن سفيح مجلس أغريبا منيستر فوزيا مننت كبرتاتن سرعات النبابران حد حبرتسب زطمرو أمرات بمخانم مسؤواناونتن كالوت ودعاوي كوننتاتن تزاميدون كتصالنتو من رقاص حتو هلونا حبرتسبات مخانو اسميراتلو بزمنصر منيستر فتحي محبراو لولاونت زماكل سرعات فتحي مهنات يقلقل زبلو ندفي مرحا قدنا أداليو مهلاو حبيرا محبراو لولاونت زماكل سرعات فتحي نحبرت السب زمسل نكل مدياو كنتاتو زن صبارو سفيح سوتافي حبرت السب زلوو سنيتن رقاتن أو حيسو حلاقتات حد حداوي متأثار زيقاتات زدنفع سرعات النبابراز تغال المخانو بمنتصار تساتفتي نتمرحا قدنا مهبتام بنتفت كواسو تلابيا تساتفتي آب رأي متكلاتن عندتاتن نايت مرحا قدنا دحر زكايرو عميق زته قمقاماتهم بملكع تصابات أغريبو آب موداتا نهان استحسابات تساتفتي زتقالل متصفاف مستقبرة
ኣብቲ ዝተመሓየሸ መርሓ ጎደና ምርኩዝ ዝገበሩ ዝርዝር መረባት ስራሕ ምስ መለክዒታቶም ተዳልዮም ብተመሳሳሊ ኣገባብ ንዘተ ናብ ኣባላት ክቐርቡ ምዃኖም ሚኒስተር ፈውዚያ ሃሽም ሓቢራ ኣዛዚ ፖሊስ ትራፊክ ዞባ ማእከል ሜጀር ሃብተ ገብሩን መራሕቲ መካይን ኩባንያ መጓዓዛ ሊሎ ኣብ ምኽባር ሕግታት ትራፊክን ምግታእ ሓደጋታትን ዘተኮረ ሰሚናር ብሓደ ነሓሰ ኣብ ኣስመራ ኣካይዶም መራሕቲ መካይን ጥዕና መካይኖም ብቐጻሊ ክፍትሹ ኣገደስቲ ኣካላት ክበላሸውን ከለዉ ድማ እዋናዊ ምትዕርራይን ጽገናን ክገብሩ ዝመኸረ ሜጀር ሃብተ ርሕቐትካ ዘይምሕላው ክቱር ናህሪ ልዕሊ ዓቐን ጽዕነት ከምኡውን መስተሰቲኻ ተሽከርካሪት ምምራሕ ካብ ቀንዲ ጠንቅታት ሓደጋታት ትራፊክ ምዃኖም ገሊጾም ሓላፍ ምቁጻርን መቕጻዕትን ኣቶ ኢሳቅ ያዕቆብ በወገኑ ኣብ ዝሓለፈ 6 ኣዋርሕ ህይወት 18 ዜጋታት ዝቐዘፈ 350 ዘቑሰለ ከምኡውን ልዕሊ 9 ሚልዮን ናቕፋ ዝግመት ዕንወት ኣብ ንብረት ዘውረደ 1409 ሓደጋታት ትራፊክ ከም ዘጋጥም ኣብሪሆም መራሕቲ ተሽከርከርቲ ኣብ ከባቢ ከተማ ከቢድ ንብረት ኣብ ጽዕኑሉ ጻዕቂ ትራፊክ ኣብ ዘለወሉ ቦታ ኣብ ጸቢብ ቦታ ወይ ቢንቶ ብዙሕ ህዝቢ ኣብ ዝተኣከበሉ ቦታ ከምኡውን ኣብ ግዜ ጽልማት ፍጥነት ክንክዩ ዘተሓሳሰበ ኣቶ ኢሳቅ ሓደጋታት ኣብ ምግታእ ብንቕሓት ክሳተፉ ተማሕጺኖም ተሳተፍቲ በወገኖም ኣብ ጠንቅታት ሓደጋታት ትራፊክ ዘተኮረ ቀጻሊ ጎስጓሳት ክካየድ ካብ ከተማ ወጻኢ ተተኺሉ ዘሎ መስትያት ኣብ ምንካይ ሓደጋ ኣገዳሲ ስለ ዝኾነ ብብዝሒ ክትከል ከምኡውን ተመሳሳሊ ጎስጓሳት ብቐጻሊ ክካየድ ዝብልን ካልእን ለቦታት ኣቕሪቦም ኣባላት ቤት ጽሕፈት ፕሬዚደንትን ሚኒስትሪ ፋይናንስን ሃገራዊ ልምዓትን ማእቶታዊ ንጥፈታት ኣሰላሲሎም ወኪል ኤሪና ዮናታን ዕብዮም ዘዳልዎ ጸብጻብ ዳናይት ገብሪ ህይወት ከተወርበያ ኣባላት ቤት ጽሕፈት ፕሬዝደንትን ሚኒስትሪ ፋይናንስን ሃገራዊ ልምዓትን ሎሚ ሓደ ነሓሰ ኣብ ከባቢ ማይ ደምነት ወፍራታት ምዕቃብ ሓመድን ማይን ኣሰላሲሎም እቶም ብድምር ልዕሊ 700 ዝኾኑ ኣባላት ዝዓመምዎ ስራሕ ምስራሕ ቅናታዊ ዛላን ምኹዓት ጎዳጉድን ዘጠቓለለ እዩ ነይሩ ካብ ኣዋሃቲ ናይቲ መደብ ኣባል ቤት ጽሕፈት ፕሬዝደንት ኣቶ ሰዓረ ክፍለን ኣባል ሚኒስትሪ ፋይናንስን ሃገራዊ ልምዓትን ሌተናል ኮሎኔል ኢዮብ ነጋስን ኣብ ዝሃብዎ ሓበሬታ እቲ ማእቶት መቕጸልታ ናይቲ ዝሓለፈ ዓመት ዘካየድዎን ኣብ ባይታ ዝምስገን ውፅኢት ዝተረኽቦን መደባት ከም ዝኾነ ብምሕባር ዘድሊ ናብዮት እናገበሩ ከም ዝቕጽልዎ ገሊጾም ኮታ ብሓፈሽ እቲ ኣብቲ ኩሉ ኣሃዱስ بطور نفتح كيوي نزي ما تتوسر حزة كايدة زلوا بتجهات متوفين تنكسر حلو أتي نقدم سرحنا يسرح السوق مورالن حبون سلدسنا قلنا وردي قال أي نزي حزنا زلنا مدى وكاني السوق يزحم ببنا زلوا مالتي بمولتي منيستر فاينانس هاجراولم عتن زبال بأتقالالي لومي كل السرحات عطينا إنا وفرنا دلنا حلافي يخون أولاتكم كل حلافي ترنيفو أبز السرح نركب لنا مالتي السرح بتعامل صبغ يدله تمنسي بصبغ يتقبلوا السرح كابجوبو يسلسلالو حجت راح زي كونه جن كتصالو نكون وفرينا نمتكال مدب لنا ابتا اجات امز ترخبه وكيل بعل سلطان اقرابن انسسا زغدامن اتو ميكيل ابراهام نيرينا بصحابو حبريتا بتصادفو مينسترتات هاغراوያን ኩባንያታትን ማሕበራትን ካብ 2021 ኣብ ማይ ደምነት ብዝካየድ ዘሎ ወፈራታት ምግራብን ምፍዋስ ማይ ኩዕታትን ዛጊት ልዕሊ 800,000 ፈልስታት ከም እተተኽለን ኣስታት 120 ሄክታር ዛላ ከም እተሰርሐን ገሊጹም ኣብቲ ቀዳማይ ዓመት ኣብ ተክልተሽን ይስራን ሓደን ስጋዕ 38 ሄክታር መሬት ይተሸፊኑ እጅን ሰብ 38 ሄክታር ክትብሎ ከለኻ ከም ዝቀሊል መስለኸውን ክንዲ ክልተ ሜዳ ኩዕሰይ ሓንቲ ሄክታር ሰብ ንኽፈልጦ ማለት ነቲ ዘይፈልጥ ስለዚ ብጣዕሚ ሰፊሕ ይተሸፊኑ ብጣዕሚ ሰፊሕ እጂ ኸሚል እንዳቀጸለ ስጋዕ 100 ገለመለን 120 130 ሄክታር ኸውን እዩ ምክንያቱ ካብ ጽርግያ ቤት ገርግሽ ኣስመራ ባጽዕ መገዲ ጀሚርካስ ስጋዕ ዝኸባቢ ዓዲ ንፋስ ዘሎ ከም ሓደ መደብ ኢና ንወስዶ እዚ ኣብዚ ጥራሕሲ ከባቢ 120 ሄክታር ኸውን ይተሰሪሑ ዘሎ ኣብቲ ዕለት ኣባላት ቤት ጽሕፈት ጠቕላሊ ኦዲተር ኣገልግሎት ማእሰርትን ተሃድሶን ከምኡውን ኩባንያ ህንፃ ሙሳ ዓሊ ተመሳሳሊ መደባት ኣሰላሲሎም ኣብ 4 ንኡስ ዞባታት ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ንመበል 27 ግዚኡ ዝካየድ ዘሎ ወፍሪ ተምሃሮ ልምዓት ብጽቡቕ ይሰላሰል ከም ዘሎ ኣዋሃዲ ናይቲ ወፍሪ መምህር ፍስሓ ዜንተኪ ሓቢሮም እቲ ኣብ ንኡስ ዞባታት ናቕፋ ፋዕበት ጊንዳ ኣምባፅዕን ዝተዋፈሩ ልዕሊ 1500 ተምሃሮ በኣለይቲ መምህራን ኪላታት ሕርሻን ተሰኒዮም ኣብ 12 ነውጣታት ኣብ ምዕቃብ ማይን ሓመድን ብሓፈሻ ምስራሕ ምጽጋንን ከትርታትን ቅናታዊ ዛላን መቋዓት ጎዳጉድን ምትካል ኣግራብን ከምኡውን ኣብ ምኹስኳስ ኣቐዲሙ ዝተተኽለ ኣግራብ ድማ ብፍላይ ይነጥፎ ከም ዘለዉ ገሊፆም እቲ መደብ ን4 መዓልታት ዝቕጽል ምዃኑ ብምጥቃስ ኣብ ንኡስ ዞባ ባፅዕ ምስ ኩነታት ኪሊማ ካብ ወርሒ ሰነ ክሳብ መወዳእታ ወርሒ ሓምለ ከም እተኻየደ ኣብሪሆም
መምህር ፍስሓ ጤና ስዒቡ ዛጊት ልዕሊ 12,000 ጎዳ ክቋዓት እንከሎ ኣስታት 6,000 ፈልስታት ኣግራብ ከም ተተኽለን 23,000 ከም ተኾስኮሰን ከምኡውን ልዕሊ 160 ሜትሮ ዛላ ከም ተፀገነን ኣስታት 110 ሜትሮ ክቦ እምኒ ከም ተኣከበን ኣፍሊጦም ኣብ መወዳእታ ሕፅረት ናውቲ ማእቶት ንዝካየድ ንጥፈታት ብኣሉታ ይፅልዎ ስለ ዘሎ ኣብ መጻኢ ቅድመ ምድለዋት ብግቡእ ክፃፈፍ ፀዊዑ ዝኸርኩም ተዓዘብቲ ስዒቡ ዝቐርብ ዜናታት ወፃኢ ደጊምና ንምክትታልኩም ብክብሪ ንዕድም ዜና ወፃኢ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ልዕሊ እታዊ ፍርያት ካናዳ ወሲኑ ዝፀንሐ ቀረፅ ናብ 35 ሚእታዊት ክብ ንምባል ትማሊ 31 ሓምለ ናይ ፈጻሚ ኣካል ትእዛዝ ከቲሙ ቤት ጽሕፈት ዋይት ሃውስ ኣብ ዘውፅኦ ሓበሬታ ፕሬዚደንት ትራምፕ ነዚ ስጉምቲ ክወስድ ዝተደረኸ ካናዳ ነቲ ጌና ዝቕፅል ዘሎ ዋሕዚ ዘይሕጋዊ ዕፅፊ ፋርስ ኣብ ምግታእ ክትተሓባበር ብዘይምኽኣላ ከምኡውን ኣንጻር ኣሜሪካ ክትወስዶ ብፀንሐት ናይ መልሰ ግብሪ ስጉምትታት ከም ዝኾነ ገሊጹ እቲ ወሰኽ ቀረፅ ካብ ሎሚ 1 ነሓሰ ጀሚሩ ተግባራዊ ከም ዝኸውን ዝሓበር ቤት ጽሕፈት ዋይት ሃውስ ካብቲ ሓድሽ ቀረፅ ንምምላጥ መንገዲ ካልኦት ሃገራት ኣብ ልዕሊ ዝለኣኽ ፍርያት ድማ ክሳብ 40 ሚእታዊት ተወሳኺ ቀረፅ ከም ዝኽፈላ ነፂሮም ፕሬዚደንት ትራምፕ ኣብ ዝሓለፈ ወርሒ መጋቢት ኣብ ልዕሊ ፍርያት ካናዳ 25 ሚእታዊት ተወሳኺ ቀረፅ ወሲኑ ምንባሩ ዝዝከር እዮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ቅድማይ ሚኒስትር ካናዳ ማርክ ካርኒ ብማሕበራዊ መራኸቢታት ኣብ ዘርግሖ ጽሑፍ ኣሜሪካ ብእታዊ ፍርያት ሃገሩ ተኽፍሎ ቀረፅ ናብ 35 ሚእታዊት ንምዕባይ ብዝወሰደቶ ውሳኔ ተስፋ ከም ዝቆረፀ ገሊጹ ብዘይካዚ መንግስቲ ካናዳ ምስ ኣሜሪካ ዝገብሮ ንግዳዊ ዝርርብ ከም ዝቕፅሎ እቲ ቀዳማይ ሚኒስትር ብተወሳኺ ሓቢሩ ኣሎ ሩዋንዳን ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎን ትማሊ 31 ሓምለ ናይ ፈለማ ኣኼባ ሓበራዊ ተቆጻጻሪ ኮሚቴ ካይደን ኣብቲ ኣብ ከተማ ዋሽንግተን ዝተኻየደ ኣኼባ ወከልቲ ሕብረት ኣፍሪቃ ቀጠርን ኣሜሪካን ከም ተሳትፉ ተሓቢሩ እዚ ሓበራዊ ኮሚቴ ትግባር ናይቲ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዝተበፅሐ ስምዕ ሰላም ንምክትታል ብዛዕባ ዝፍፀም ትሕፀት ጥርዓን ንምቕባል ከምኡውን ዘይምርዳእ ብሰላማዊ መንገዲ ንምፍታሕ ዝቆመ እዩ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎን ሩዋንዳን ኣብ መንጎአን ዓመታት ዝፀንሐ ግጭት ደው ንምባል ኣብ ዝሓለፈ ወርሒ ሰነ ስምዕ ሰላም ከም ዝኸተማ ዝዝከር እዩ እቲ ስምዕ ክልቲአን ሃገራት ኣብ ውሽጢ 9 መዓልትታት ዞባዊ ቁጠባዊ ውህደት ከበግሳን ኣብ ውሽጢ 30 መዓልትታት ሓበራዊ ናይ ፀጥታ መውሃድ ከዋድዳን ዝሕግዝ እዩ ብዘይካዚ እቲ ስምዕ ብኣሽሓት ዝቁፀሩ ወታደራት ሩዋንዳ ውሽጢ 3 ዋርሕ ካብ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ክወፁ ዝጠልብ እዮም ይኹን እምበር እቲ ስምዕነት ብማዕድናት ሃብታም ምዃኑ ኣብ ዝንገረሉ ምብራቃዊ ኮንጎ ዝካየድ ዘሎ ወታደራዊ ምጥቃዕቲ ደው ብምባል ምዕራባውያን ኣዋፈርቲ ናይ ቢልዮናት ዶላር መክሰብ ንኽካዕብቱ ዝዓለመ ምዃኑ ናይ ቀረባ ተዓዘብቲ ይገልጹ ሩስያን ኣሜሪካን ትማሊ 31 ሓምለ ኣብ መዳይ ህዋ ዘካየዶ ምትሕባር ክቕፅል ተስማሚዐን እተን ሃገራት ኣብ ስምዕ ዝበፅሓ ሓላፊ ትካል ህዋ ሩስያ ሮስ ኮስሞስ ዲሜትሪ ባካኖቭ ምስ ግዜያዊ ማሕዳር ማእከል ጥፍራዊ ምርምር ኣሜሪካ ማለት ናሳ ሾን ዳፊ ኣብ ከተማ ቴክሳስ ኣብ ዘካየድዎ ርክብ እዮም እዚ ኣብ መንጎ ሓለፍቲ ትካላት ህዋ ክልቲአን ሃገራት ዝተኻየደ ርክብ ድሕሪ 8 ዓመታት ንፈልማ እዋን ምዃኑ ዝግለጽ ዘሎ ኣብ ተርክብ ክልቲአን ሃገራት ኣብ ሃገራዊ መደበር ህዋ ማለት ISS ዘካይዶ ሓበራዊ ንጥፈታት ክሳብ 2028 ክቕፅል ኣብ ምርዳእ ከም ዝበፅሓ ኣፍሊጠን ብዘይካዚ ክልቲኦም ወገናት ኣብ መጻኢ ተልእኾታት ወርሕን ሓበራዊ ፕሮጀክታት ዓሚቕ ዳህሳስ ጠፈርን ከም ተመያየጡ ተሓቢሮም ኣብ 1998 ብሓበራዊ ፕሮጀክት ሩስያ ኣሜሪካ ኤውሮፓን ጃፓን ዝተመስረተ ኣህጉራዊ መደበር ህዋ ማለት ISS ክሳብ 2024 ናብ ስራሕ ክጸንሕ መደብ ተታሒዙ ጸኒሑ ይኹን እምበር ማእከል ጥፍራዊ ምርምር ኣሜሪካ ናሳ ትመደበር ክሳብ 2030 ስርሑ ክቕፅል ከም ዝኽእል እዩ ገሊጹ ዘሎ ኣብ 2022 ኩናት ዩክሬን ድሕሪ ምውልዑ ሓያሎ ሃገራት ምዕራብ ከም ኣካል ናይቲ ኣብ ልዕሊ ሩስያ ዘጽንዑ ኣገዳታት ምስ ትካል ህዋ ሩስያ ሮስ ኮስሞስ ዝነበረን ሽርክነት ናይ ምቁራጽ ስጉምቲ ከም ዝወሰዳ ጸብጻባት ይሕብሩ ትካላት ስለይ ኣሜሪካን ብሪጣንያን ሃንደስቲ ናይቲ ኣብ መጀመርያ ናይ ሰሙን ኣብ ልዕሊ መንገዲ ኣየር ኤፍሮሎትን ንኻልኦት ኩባንያታት ሩስያን ዝተኻየደ መጠነ ሰፊሕ መጥቃዕቲ ሳይበር ከም ዝኾኑ መንግስቲ ሩስያ ገሊጹ ላዕለዋይ ኣባል ባይቶ ሩስያ ኣንድሬ ስቮንስቶቭ ኣብ ዝሃቡ መግለጺ እቲ መጥቃዕቲ ኣካል ናይቲ ሃገራት ምዕራብ ብወታደራዊ መንገድን እገዳታትን ዒላማታትን ክዕውታ ስለ ዘይከኣላ ንቁጠባ ሩስያ ንምድኻም ዝገብሮ ዘለዋ ዝተዋሃደ ወፍሪ ከም ዝኾነ ገሊጾም ሩስያ ኣብ ኩናት ዩክሬን ሙሉእ ዓወት ክሳብ እተረጋግጽ እቲ መጥቃዕቲ ሳይበር ክቕፅል ከም ዝኽእል እውን ኣሚቶም በቲ ብ28 ሓምለ ዝተኻየደን ደገፍቲ ዩክሬን ዝኾኑ ሰርሰርቲ ሓላፍነት ዝወሰዱሉን ሳይበራዊ መጥቃዕቲ ልዕሊ 100 በረራታት ከም ትሰረዘን ሓያሎ ምድንጓያት ከም ትፈጥረን ዝፍለጥ እዮም
اتمتكعتي ابلعلي كالوت كوبانياتات روسيان نام ملاتا هاجر زركب سنسلت فارماشتاتنون الوتاو صلوا 5 فتره يحبر زلوم متكعت سايبر بدرجه عالم كاب كند صتاو سغات كوينو كم زلو يسفلت تونيزيان إيطاليان نفس فلالي صلاتات بحبار كسرحا زخلن سماعات كتيمان السماعات قدمت منستر إيطاليا جورجيا ميلونين بريزيدنت تونيزيا قيس سعيدن 31 حمله بكتما تونيز اب زكايدو زربي تبصحيو كلتين هاجرات اب قطبا بحافشا ام نقدن وفرندما بفلاي زلون شركنت كسفحا مخانن اب تركب افليتان بزي كازي تونيزيان إيطاليان اب صلاتات حرشات ساعات تمرتي تحت غلطن كالم بحبار كسرحا اب سمع بزحن قدمت منستر جورجيا ميلوني اب تاغاتامي إيطاليا مس هاجرات افريكا معوري شركنتاو زمدنا كهلوا كم تدلي حبيرا روسيان سوريان كل مدياو زمدنن بدنفع ابز خيل ناي منسترات غدات وصاي زربا كايدن ابتب 31 حمله كتما موسكو استخايده زرب منسترات غدات وصاي سيرجي لافروفن اسعد الشايبانن روسيا الاولونتن غزاتاو حدنتن سوريان محاست غبرو دغف بزل عالم ملكعو كم توصلو حبيرام بزي كازي روسيا ابداغ مهنصت بخينا زعنو تحت غرض سوريا خمون كتبان بربار دغف زغبر زلوا قربنت ارغاغيصام منستر غدات وصا سوريا اسعد الشايباني بوغنو هاغروم روسيا زلوا زمدنان معبال كم تسرح بمتقاس نقربنت روسيا موغيسوم لعلواي لوخ روسيا فلما ناي زعمت اب سوريا بزغبرو مبصح امون غخلتين هاغرات ناي متحغاس سمع كم تفرمه صبصبات يردوم دحرت السماع روسيان سوريا ناي ندا دغف كم زغبرت فلت كوينو نهزب تهاجر تغبرو كل مدياو دغف كم تسفحون حبيرايام اب سوريا خب 2011 استغست قدامه متتاو زتنكو صتاون وتادرام كلولاو كبيت سباون قطباون كساراتات كم زورده يغلط سلوفينيا مس اسرائيل نصنحا نقد ازوار كم زقارصتو 31 حمله فليتا تهاجر ناب اسرائيل تلخو يكون كابا اتشمتو ازوار تقليلا دو كم زبلتو بس دما كابا بلات اوروبا حبرت مس اسرائيل نقدي ازوار زقارصت قدامي تخينالا اتسقمت اسرائيل وشمت غزا تكايدون زلاو تادرا وفرن مقوامن فلسطينيين زلوا دغفن منصارن مخانو قدماي منستر سلوفينيا روبرت غلوب حبيروم اتوار هاجرو امقتال فلسطينيين كوعل كم زي غبا استغسق قدماي منستر غلوب ابالات اوروبا حبرت تمساسال سقمتي كوزدا تصويعلهم بركت زبل هاجرات نت اسرائيل وشمت غزا تكايدو زلاو تادرا وفر بمقوام مساس صنحن زمدناتات كبت كاصنحنا لوام تهاجر بتا اوشمت غزا تكايدو زلاو فريز بزحوق العسبيت زركبوم لعل 3000 فلسطينيين كقتلون كلو استات 150,000 دما قسيلوم بزي كازي نابتو وشمت زاتو سبا ورديت من معغاتا بسنك عصبو صعب موت علتاونا وسخي مصخم زلو صبصبات ودب حبرات هاجرات يردو اب سمينو خفال نيجيريا بستخسته حدقه علغلق كبيت سبا خساره خمز ورده خبت خبابي سفنو زينا رديوم بتفتراو حدقه زاغيت لعل 57 كم زموتو زحبرو سمز نيجيريا امايد دهايم طفي سلازلو قطر موتات كوسخ كم زخل اميتمالو اب تحت غرصون عنوت كم زورده تقصتهم سمزي بسنكو لعل 80,000 حسابات كم تمزابلون لعل فرق مليون بالوتا هم تصلونا رديوم منكس نيجيريا بخبيد ابستهاسي خبابيتات حزوز ناي اوان حدقه دنغاغي اوجلوم اتمنغستي بحدقاتات علغلق صعب زخيل كساراتات نمكلال ابز حلفور حمله زلعله ناي متنقطع اواج موصو ذكريوم ابز حلفور حقنبت ابتا هاجر زوقع برتو عزناب زصعبو علغلق لعلغله 100 سبات كم زموتو صبصباتي تقسوم اب 2014 ابتا معرب افريقاوي هاجر بستخسته مساسل حدقاتات لعلي 600 سبات كم زموتون تم صبصبات توسخي يردو زيناتات مزام ارسال زينه كدغملكم بريزيدنت امريكا دونالد ترامب نا بريزيدنت إسياس أفورقي ملأخت سديدو منستر فتحين مرحا قدن اوز ملكت ناي كلت معلتات عودة زته أبسمرا وديبو أبالات بيت صحفة بريزيدنتن منستر فاينانسن هاجراو لمعتن ماطوتاون فتات السلاسيلوم بريزيدنت دونالد ترامب قبل علي اتاف رياض كندا وسينو زنح غرز ناب 35 ميتاويت كبل وسينو رواندا ديمقراطية ريبوبليك كونغو ناي فيلم اخيبا حبراو تقاصاري كوميتي اكايدن
روسيان أمريكان مدى هوا زكايدو متحبار كقصل تسمامعين بارك زخركم تعذب تحف شاو زيناتات تاب سزازي ملو سلام كتالكم نمسكن مسترف مدواتنا نحدثكم بوغنا برومشات